ناظرين مورو مان خبر شامل ڪنداسين جاني جماڻي جي ته آچر جي ڏينهن سيد ڪاظم علي شاهه جي طرفان Syed house Moro ۾ S S P Naushahro Feroze Mir Rohil Khoso جي اعزاز ۾ آجياڻو ڏنو ويو جيڪو ضلعي ۾ سندس بهترين ڪارڪردگي جي اعتراف ۾ منعقد ڪيو ويو. هن موقعي تي هيٺين شخصيتن شرڪت ڪئي، doctor madam Faiza Sodhar, D S P Moro, D I P incharge Shahid Hussain Dehraj, سميت سيد امتياز علي شاهه، ضلعي ڪوآرڊينيٽر جعفريه الائنس پاڪستان ضلع نوشهروفيروز ۽ سينيئر وائيس چيئرمين شيعه رابطا ڪائونسل ضلعو Naushahro Feroze Rahmat Ali Khokhar, deputy coordinator Jafaria alliance ضلعو نوشهروفيروز حبدار لاشاري، جنرل سيڪريٽري شيعه رابطا ڪائونسل ضلعو نوشهروفيروز قاسم جوڻيجو، مرتضوي، ڪوآرڊينيٽر جعفريه الائنس تعلقو ڀيريا رضا سرڙيو، ڪوآرڊينيٽر جعفريه الائنس تعلقو مورو، سيد شفقت علي شاهه، ڊپٽي ڪوآرڊينيٽر جعفريه الائنس تعلقو ڀيريا، حسين بخش کوسو، ڊپٽي ۽ سڀني شرڪت ڪندڙن ضلعو Naushahro Feroze ۾ Mir Rohil Khoso S S P Naushahro Feroze جي امن امان جي قيام ۽ عوامي خدمت لاء ڪيل ڪوششن کي ساراهيو ۽ سندس لاء نيڪ تمنائن جو اظهار ڪيو.